بلوچستان ءِ دمگ تربت جوسک سریکن ءِ مزندگ ءَ تیل ءِ کاروبار کنوکیں آواران، مشکے، گیشکور زیک، جاؤ، آواران ءِ جتا جتائیں دمگ ءِ گاڑی مالکاں علی جان بلوچ، مولا بخش گشکوری، مراد خان، محمد عیسیٰ، محمد حاتم ءِ سربراہی ءَ مزنیں کچے ءَ گاڑی مالکاں بارڈر ٹریڈ یونین کیچ ءِ صدر حافظ ناصر الدین زامرانی ءُ آواران بارڈر کمیٹی ءِ سربراہ سماجی شخصیت عبدالسلام میروانی ءِ حق ءَ روانکے کشگ بوت، آیانی پلہ مرزی ءَ اوگام جنگ بوت۔ اے بابت ءَ تیل ءِ کاروبار کنوکیں مردماں گوں احوالکاراں گوشت۔ مئے مرچی ایں پرامنیں ریلی ءِ ءُ اے مچی ءِ مول ءُ مراد زی ایں واقعہ ءِ خلاف ءَ کہ زی یک انچیں واقعہ پیش آتہ بوتہ کہ ما آئی ءِ گمان ہم نہ کرتہ بوتہ ءُ اے فکر ما نہ کرتہ کہ چوشیں واقعہ بی، پرچا کہ اے یونین ما ٹاہینتہ اے آواران ڈسٹرکٹ ایں۔ آواران ڈسٹرکٹ ءِ مردم اگاں کسی ءَ اعتراضے ہست، ہما یونین ءِ جند ءِ مردم موجود اَں، ہما وڑ ءَ رواں مسئلہ حل کناں، نہ کہ روڈ یا دگہ مردم بیاں ءُ آیاں بزوراں بروں روڈ بلاک کناں، مخلوق ءِ گاڑیانی نمبر بوتا، نمبرانی خراب کنگ ءِ کوشش بکناں ءُ ما ایشی ءِ مکمل مذمت ءَ کناں۔ اے وڑیں واقعہانی، چوشیں واقعہ پیش مئے مسئلہ آواران ءِ گیں، آواران ءِ مردم اے مسئلہ ءَ بزوراں، آواران ءِ نمائندہ موجود اَں، گوں آیاں گپ کناں، اگاں آیانی مسئلہ ہست، انچو کہ واجہ ءَ گوشت، 1300 گاڑی وقتے رجسٹریشن بوت، 1300 گاڑی ءِ تہا 100 گاڑی در کئے رو، دراہیں مردمانی نام ہم بوت کرت نہ کناں یکیں ہفتہ ءَ۔ اے ہمے پیما باری باری ایشاں دیم دیان کناں۔ چند عناصر ہستن کہ مئے کار ءِ دیما رکاوٹ انت۔ زیکیں روچا ادا کہ مئے آواران ءِ نوبت کہ بوتا، 100 گاڑی ہنچیں ناوسیں، ہنچیں غریبانی گاڑی بوتگاں کہ ایشانی نام ءَ چہ ٹوکن در اتکا اور اے پہ دیم پہ بلیدہ ءَ سوراپ ءِ ڈن ءَ روگا بوتگاں۔ زی صبح 7 بجا ایشانی بالکل مئے گاڑیش بھی داشتگاں اور دومی ڈسٹرکٹ ءِ مردم بوتگاں۔ لہذا کہ ما سلام صاحب بوتا، آرا فون کنگ بوتا کہ تو بیا بھئی مئے مسئلہ حل کا کہ مئے گاڑی دارگ بوتگاں۔ جب مئے سلام صاحب اتکا ادا کہ بھئی تو شما اے غریبانی گاڑی چیا داشتگاں، آئی سرا دستش بھی چست کرتا کہ لہذا ما گوں آیاں دست بندی کناں کہ بھئی آ شما دگہ ڈسٹرکٹ ءِ مردم ئے، شما کجام جاگہ ئے گے، بلے شمارا گوں مئے ذاتی اور آواران ءِ یونین ءَ اور آواران ءِ سسٹم ءَ شمارا کار نیست ئے۔ اور یک آواران ءِ مردمے مئے سرا دستا چست بکن کہ بھئی مئے سرا ناانصافی بوتا، مارا قبول ہے، لیکن دومی ڈسٹرکٹ ءِ مردم چیا کہ مئے سرا دستا چست کن کہ یونین مئیگے اور ما اگی سربراہی کناں، شما مہمان ادا پہ مہمانی اتکے، مہمانی برے۔ اے لہذا مارا قبول نہیں، صحیح ہے نا؟ جو مئے ہستے رہنما انت، مئے یونین ہے کہ جو چلائینگا ہے، صحیح طریقے چلائینگا ہے۔ سلام صاحب اور ناصر الدین صاحب، ما شکر گزار ہیں کہ یہ نوبت پچ گتا مارا داتا۔ مئے علاقے ہر نوبت 100 100 گاڑی روگا، اے جوان ہے، ادا مردمان ہے، ایشان درا یک یکا بھی جست بکاں کہ ناانصافی بوتا، اے یا پرچہ اے مردم چو پروپیگنڈا بنائینگا ہیں، لیکن ایشانی پروپیگنڈا مارا نامنظور ہے۔ آئیں گوں ما ریکویسٹ کنیں کہ آئندہ یعنی مئے کار ءِ دیما رکاوٹ مکناں، صحیح ہے نا؟ زی ایں روچ ءَ کہ من ترا پیش داری ہنچیں غریب بوتا، بلکہ نا آرا نان ورگا نہ بوتا، زی ایں روچ ءَ آ روگا بوتا، چکا خوش بوتا، صحیح ہے نا؟ اور باید اے وڑ مبی، اے وڑ پروپیگنڈا مئے چے دیما میاراں۔ گوشگ بوت، بارڈر ٹریڈ یونین کیچ ءِ صدر حافظ ناصر الدین ءُ آواران بارڈر کمیٹی ءِ سربراہ سماجی شخصیت عبدالسلام میروانی ءِ گوما ہر وھد ءَ ہوار انت۔ گوشگ بوت، لہتے ڈپو مالکان ءُ بلیک میلر ہست انت، بارڈر ٹریڈ یونین ءِ کیچ ءِ نام ءَ بدنام کنگ ءَ انت۔ عبدالسلام میروانی گریب دوست مردمے، آ ساپ ءُ شپاپی وڑ ءَ لسٹ جوڑ کنگ ءَ انت۔ بلے مئے تحصیل آواران ءَ 1000 ءَ چہ گیش گاڑی انت، ہنوں مئے تحصیل ءَ ایوکا 100 گاڑی ءِ ٹوکن دیگ بوگ ءَ انت، اے سک کم انت۔ 400 ٹوکن کنگ بہ بنت، پرچا کہ مئے بارڈری دمگی دگہ ہچ وڑیں کاربار نیست۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، تربت۔